di el palo que sufrigue. Estamos sobreviviendo, pues, subhanallah. Pa' Qur'an, bandi mayenu mubarak shayin. Pa' iman, bandi mayenu mubarak shayin. مجلس تیرا کلو خدے بخلو گلوری نو مبارک شئی ستاسو ہر قدم ثواب نمنور دے بخنی ارزو لرین مبارک شئی ختم تراؤ کی ختم تراؤ کی در رحمت یولو باران دے در طول مبارک شا اللہ لوی کر احسان دے ختم در قرآن دے ختم تراؤ کی در رحمت یولو باران دے در طول مبارک شا اللہ لوی کر احسان دے ختم در قرآن دے دا پا منگ طول دا اللہ مہربانی دا دانن پا دی مغلقی چی اولو یا خوشالی دا دا پا منگ طولو دا اللہ مہربانی دا دانن پا دی مغلقی چی اولو یا خوشالی دا پا دین چی سوک مین دے پا دیو چی سوک مین دے پا جمعات چی سوک مین دے دی مجلس ترا روان دے در طول مبارک شا اللہ لوی کر احسان دے ختم در قرآن دے میاش در رمضان دنی کو پکی باران دے سبحان دے میاش در رمضان دنی کو پکی باران دے کامیاب انسان اغدے چی رازی تی پاک سبحان دے دانن پا منگ ٹولو نن پا منگ ٹولو باندی فضل دا سبحان دے شا اللہ لوی کر احسان دے ختم دا قرآن دے قاری عبدالباعث دے او بل سکندر شاہ دے پمینا قرآن وینن یہ جہان پتا ماشا دے تا دیخ پلو قاری عبدالباعث دے او سبحان اللہ دا گویا تاسو دا اللہ دا کلام روحیم چی صفت کروئی ہوئے سبحان اللہ قاری عبدالباعث دے او بل سکندر شاہ دے پمینا قرآن وینی جہان پا تماشا دے پمینا قرآن وینی جہان پا تماشا دے
حافظ مجتبا دے او کدا شہاب الدین دے حسنین پکی گرے دخو گزلونو تسکین دے حافظ مجتبا دے او کدا شہاب الدین دے حسنین پکی گرے دخو گزلونو تسکین دے تاری اکبر شاد تاری اکبر شاد وہ سبحان اللہ تاری اکبر شاہ پیچھے نہیں کہنا اللہ میرا ہم کڑے دے ابھی بکیون سپاروی دے وہ سبحان اللہ تاری اکبر شاد نن جہان پتما شاد تاری اکبر شاہ پتما شدہ ٹول جہان دے اللہ لوئی کڑ انسان دے ختم دا قرآن دے ختم تراؤ کی ختم تراؤ کی دا رحمت یولوئی باران دے دا ٹول مبارک شا اللہ لوئی کڑ انسان دے ختم دا قرآن دے دا حافظ مشتاق دے قاری رحمان علی دے حمید اللہ حافظ عمر یو گل دا پسر لی دے مفتی عبد الصبر دے اخبال امام میں نے خب حضور ہے بیبی اوہ سبحان اللہ مفتی عبد الصبر دے مفتی عبد الصبر دے خیست اخلاق دے دیو پہنچان دے دا ٹول مبارک شا اللہ لوئی کڑ انسان دے ختم دا قرآن دے ختم دا قرآن دے دا رحمت یولوئی باران دے دا ٹول مبارک شا اللہ لوئی کڑ انسان دے ختم دا قرآن دے آخر ایدفا کڑائی دی خب حضور ابو سبحان اللہ وائی یوستا سودا پار دا او یوزد اخپل زان دا پار ویما کا سبحان اللہ وائی ہم خدا خزما دا پار دعا وارائی چا اللہ رب العزت دی مجلسون پا برکت ما قبول کی څنګه زما په زړه ډېر ارمان دی تاسو ته په دې شعر کې ویما چې زه هلته د حضور اکرم صلی الله علیه وسلم د روضې مخې ته ناست ویم سبحان الله وخف حضور باندې وایي دعا به هم ماته کوي زه الیاس ناتوان دغه ارمان لرم په زړه کې چې کله به نات ویم په مکه او مدینه کې ما الیاس نات خوان چرد ہیر نکے پا دعا کی ما ببر رنو یاد وی پا ہر منزا کی عمری لک سوک لئی مدینی تک سوک لئی خان کابی تک سوک لئی ما ببو زیدہ میں ارمان دے ٹول مبارک شا اللہ لوئی کڑ انسان دے ختم دا قرآن دے دا کڑے وستا سوڑا پارا دا خب حضور ابو سبحان اللہ وائی اے دل ترا گلی رنو تاسو مبارک شای امام سبب میں نے خب حضانم دیر میں نے خب حضور ابو بیو وائی سبحان اللہ دل ترا غلی رنو تاسو مبارک شئی نور هم دخد پدین باندی تاسو دا سکلک شئی ستاسو دی جذبیتا ستاسو دی جذبیتا می پدو اللہ سا سلام دے دا ٹول مبارک شا اللہ لوئی کڑ انسان دے
قرآن دے رحمت یونو باران دے دٹول مبارک شاء اللہ لوئی کر احسان.